بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اتوار ہے، 28 تاریخ رجب المرجب دی، 18 تاریخ جنوری دی، 7 تاریخ ماہواں دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال سو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ݙو ڳالھیں ہن۔ اے ٹک ٹاک جیڑھا ساݙے ہتھیں آ ڳئے، اساں ایندے نال کیا حشر پئے کریندوں۔ کل قصور دے وچ ہک ٹک ٹاکر کوں ٻدھے نے، کیوں ٻدھے نے اوکوں، اے تہاکوں ݙسیساں۔ ٻی ڳالھ ہے کہ میݙا ہک سبسکرائبر کمنٹ کیتی پیا کہ اے کاظم جٹ کیا ودا کریندے سئیں، ایندے اتے تاں کہیں ویلے گفتگو کرو۔ ایندے اتے تھوڑا جیہاں الیسوں۔ این سی سی آئی اے یا جیڑھے ادارے ایں جوان کوں جھل سڳدن، انہیں کوں ذرا ہک جڳاوݨ دی کوشش کریسوں اور اے سمجھݨ دی کوشش کریسوں کہ ہے کیا۔ تساں ویڈیو دے نال رہسو۔ اوں کنے پہلے میں گزارش اے کراں کہ حکومت پنجاب نے ہک قدم اٹھائے، مسجد دے جیڑھے ائمہ کرام ہن، انہیں دے معاوضے دا جیڑھا ہے نا اہتمام کیتے نے۔ 25,000 روپیہ ہر امام صاحب کوں ملسی۔ اے ݙٹھے بغیر کہ اے شیعہ ہے، اے سنی ہے، اے وہابی ہے یا کیڑھے مسلک نال تعلق رکھدے۔ سارے ائمہ کرام دے جیڑھے ناں لکھے ڳئے ہن، حکومت کنے ڳئے ہن۔ 276 ائمہ کرام جامپور دے وچ جیڑھے ہن، کل انہاں کوں پیسے مل چکن، انہاں کوں چیک تقسیم کیتے ڳئے ہن۔ ہݨ انہاں دے اکاؤنٹ وچ منتھلی جیڑھے ہن، اے پیسے آندے رہ ویسن۔ بڑا دیر نال خیال ہے حکومت کوں، لیکن اے اچھا خیال ہے۔ اے لوگ خدمت کریندے پئن دین دی، انہاں دی ٻی گزران ہی کائنی شودیں دی۔ اے یا ٻالیں کوں پڑھیسن یا پنج وقت نماز دی امامت کرویسن۔ مسجد دے خدمت گزار ہن، اکثر ݙٹھے سے نماز جمعہ تے یا مختلف نمازیں دے اوقات دے وچ اے غریب ریکویسٹ کریندن کہ یار مسجد دیاں ٹوٹیاں کائنی، مسجد پاݨی دی موٹر خراب تھی ڳئی ہے، بجلی دا بل آ ڳئے، او نسے بھر سڳدے، تے ساݙی ہیلپ کرو۔ لوگ ہیلپ کریندن، اپݨی مدد آپ دے تحت سسٹم ٹھیک چلدا پئے۔ لیکن ریاست جو ہے نا، حکومت جو ہے، اوندا ہی کجھ فرض ہوندے۔ اور ایں سلسلے دے قدم چا کریں حکومت پنجاب ٻہوں اچھا فیصلہ کیتے۔ میں ایکوں اپریشیٹ کرینداں۔ تساں کیویں سمجھدے ہو؟ اے کمنٹ دے وچ اپݨی رائے دا اظہار کریسو۔ ہݨ ڄلدوں ٹک ٹاکر والے پاسے۔ ٹک ٹاک دے اتے میں وی لائیو ویندا رہنداں، میں کݙہیں میچ شیچ کائنی کھیݙیا۔ اچھی گفتگو کریندوں دوستیں نال، ٻٹ گپ لائی میں ماحول دے مطابق۔ کوئی میچ شیچ کائنی سے کھیݙے، پنشمنٹ وغیرہ والے۔ باقی تساں ایکوں ݙیہدے ہوسو، ایندے اتے گودا بے پناہ جیڑھا ہے نا، لوگ گندگی پھیلائی پن۔ یقین کرو، ٹک ٹاک تے جلے ونڄ ٻہندوں، ساکوں لحاظ آندا ٻیٹھا ہوندے کہ اسیں ٹک ٹاکر شمار تھی ویسوں۔ چنڳے چنڳے شیر جوان جیڑھے ہن، اپݨے ہتھ نال اپݨے منہ کوں کالوݨ ملیندے ٻیٹھے ہوندن، ݙنڈ مریندے پئے ہوندن، گڑبازیاں مریندے پئے ہوندن، اپݨیاں جتیاں دے ہار بݨا کریں اپݨے ڳل دے وچ پاتی ٻیٹھے ہوندن۔ تھیندا کجھ کائنی انہاں کوں۔ اساں پاکستانی جیویں دنیا بھر دے وچ نان سکلڈ لیبر بھیجیندوں نا، ولا ساݙے لڳ ویندن ویزے دے اتے پابندیاں، اساکوں کشا ݙا نہیں آندی۔ ٹک ٹاک they اتے اساں ثابت کیتے ونڄ کریں کہ ساکوں کشا نہیں ݙا آندی۔ دنیا دے معروف ترین وݙے وݙے ٹک ٹاکرز ݙیکھو، انہاں the content ݙیکھو، تہاکوں واضح جیڑھا ہے نا فرق محسوس تھیسی۔ اساݙے لوگ پھل بھیجیسوں، ہک کھلا مریسوں، فلانی چیز بھیجیسوں، اتنی کھلے مریسوں، اے بھی چیز کریسوں، اے بھی، پوری دی پوریاں فیملیز جیڑھیاں ہن نا، او ٹک ٹاک لائیو دے اتے پندیاں ٻیٹھن۔ اور زمیندار لوگوں کوں کم کراوݨ واسطے مزدور نہیں ملدے، انہیں اتھائیں مزدوری دا اڈا کھولیا ہویا ہے۔ باقی تھی ڳئی عزت ویچݨ، جسم فروشی کرݨ یا ٻئے ٻئے جیڑھے کم ہن، اوہی سارے ٹک ٹاک they اتے ماشاءاللہ تھیندے پن۔ تے ڳالھ کریندے پئے سے قصور دے وچ ٹک ٹاکر کوں پکڑے نے۔ ٹک ٹاکر صاحب کیا کیتے، سویرے سویرے بینچ چاتے نے، سٹینڈ چاتے نے، موبائل چاتے نے، تے ہک سپیکر چاتے نے وݙی بلا۔ سڑک ہئی ہک پکی، ہوندے کنارے دے اتے چیزاں لا سیٹ کر کریں تے ہݨ ویڈیو وی بݨدی ہے ٹک ٹاک the. اچی آواز دے وچ گانا چل ڳئے، گانا ہک نصیبو لال دا ہے، جیڑھا بندہ ٹٻر دے سامݨے ٻہہ تے نہیں سݨ سڳدا۔ او جیڑھا ہے نا چلا ݙتے نے، تے ٹک ٹاک the video کیا پئی بھریندی ہے، صرف منجھلی دے وچ کھڑ کریں اپݨے اتے ٹھڈے پاݨی دی بالٹی سٹݨی ہے۔ اے ٹک ٹاک بݨدی پئی ہئی۔ لوگ اہل علاقہ دی شکایت دے اتے اونکوں گرفتار کیتا ڳئے کہ کیا ہے، شور ہے، ہنگامہ ہے، سڑک کنارے۔ ہݨ میݙا ٹٻر آوے، میݙی ٻال، عورت، کوئی زنانی آوے، تے اے اڳوں ننگا تھیا تے کھڑے تھیا، صرف منجھلی دے وچ کھڑے تھیا، تے اتنی اچی آواز وچ اے واہیات ٹائپ دے گانے چلائی پئے۔ اینکوں تاں ذرا پچھو، ساؤنڈ ایکٹ دی خلاف ورزی دے وچ تے شارع عام دے اتے جیڑھا ہے نا، لوگیں دی آمد رفت دے وچ خلل سٹݨ دا پرچہ ایندے اتے کٹ کریں، اینکوں ٻدھ ڳن، گھن ڳن۔ ٹھیک کیتے نے۔ سوشل میڈیا اتے مختلف تبصرے پئے تھیندے ہن، سئیں گانا چلائے اینکوں ٻدھ کیتے وے، جئیں آکھے ہوں کوں ڈھکو۔ وے یار، گانے کوں نہیں پیا ڈھکیندا، گانے کوں۔ او ڈھکیندا پئے سڑک دے اتے کھڑ کریں، اے تماشا کرݨ دے اتے۔ او ڈھکیندا پئے تے اے جیڑھے گانے چلا کریں، اچی آواز دے وچ لوکیں کوں ڈسٹرب کریندا پئے، اوں بنا دے اتے اینکوں ڈھکے نے۔ اچھا، ایں جوان کوں آکھو جو توں اے جیڑھا شینہہ جوان ہی تے اپݨے سوڑ ہے جیڑھی یا کمبل ہے جیڑھا رات کوں پیندی، تیکوں تاں پالا نہیں لڳدا نا۔ توں تاں پبلک کوں ایہو کوئی شو کرنا، میکوں پالا نہیں لڳدا، میں بغیر قمیض دے کھڑا تھیا، اے ٹھڈا پاݨی وی اپݨے اتے سٹیندا پیا، میں کجھ نہیں تھیا۔ کہیں غریب مسکین کوں چا ݙے، اوہا تے سوڑ پا کے سمسن۔ توڑے جو ہیں ویڈیو بݨݨ دے بعد نزلہ تھی پووے، زکام تھی پووے، بھاویں بخار آ ونڄے، ہک دفعہ ویڈیو بݨ پووے، ایندے اتے ویوز آ پون، ایندے اتے لائک آ پون، بس خیر ہے، ٹھڈے پاݨی دی خیر ہے، اینکوں برداشت کر ونڄو۔ یار پتہ نہیں لڳدا اساں کینجھے کینجھے لوگ ہیسے۔ ٻی ݙوجھی ڳالھ، او کاظم جٹ والے پاسے میں ہک ویڈیو انہاں تے بݨائی ہے کہ اے کیا انٹرٹینمنٹ ہے؟ انٹرٹینمنٹ تے یقیناً نہیں۔ پہلی ڳالھ تاں میں ݙساواں کہ اساں بالکل سدھے سادے لوگ ہیسے، اساں انہیں ڳالھیں کوں سمجھݨ دی کوشش ہی کائنی کریندے۔ ٻہوں سارے لوگ ہن، ظاہر ہے اوندی ویڈیوز دے اتے 80 80، 85 85 ہزار ویوز آئے پئے ہوندن، ولا سبسکرائبر ایویں ڈھاندے پئن۔ اے لوگ ݙیہدے پئن انہیں کوں۔ ہک سودا او چا کے ویچݨ آئن، او وکݨ پئے ڳئے تاں اوں کوں ویچݨ شروع تھی ڳئن۔ اے ہے اصل دے وچ کہانی۔ ہݨ سمپل ہے کہ 4 مہینے کنوں اے ڈرامہ تھیندا پئے۔ میں اغوا ہاں، میں کہیں دی قید دے وچ ہاں، میں درکدا پیاں، میں ویندا پیاں، میکوں وت ٻدھ گھدے نے، میکوں اے وی سزا ݙتی نے۔ مطلب ڈرامہ کنٹینیوس چلدا پئے۔ کیا 4 مہینے کنوں اے ویڈیوز جو آندیاں کھڑیاں، او اغوا کار کائنی ݙیندے، بھلی ساݙے حال حوالے والا ویڈیو دی صورت لوکیں کوں ݙیندا کھڑے۔ اے ویلے منڈے دے ابے کوں جیڑھے اغوا کر ڳئے ہن، ہنایاں کوں کوئی اغوا کار ہن، انہیں موبائل کائنا گھدا ہوں کنے، ہتھوں ہوندے موبائل دے اتے الیندے ہن، تاکہ ساݙی لوکیشن ٹریس تھیوے، ساکوں پرلے آن کنے گریبان وٹھن۔ ایں کنے موبائل نہیں گھدا، ایں کوں موبائل چارج کرݨ ہی ݙیندن، ویڈیو شیڈیو ایڈٹ کرݨ دا ایں کوں ٹائم مل ویندا ہے، لوکیں کوں ݙکھالݨ دے واسطے۔ اے سارا سسٹم جیڑھا ہے نا، ڄاݨ ٻجھ کے اینکوں چلایا ویندا پیا۔ لیکن میکوں افسوس ہے اپݨے ملک دے اداریاں دے اتے۔ ہݨ میں انہیں اداریاں کوں، جنہیں انہیں چیزاں کوں کنٹرول کرݨا ہوندے، انہیں دی خدمت گزارش اے کراں کہ کیا اس قسم دے واقعات کائنی تھئے دنیا دے مختلف ملکیں دے وچ کہ ٻالیں ایسیں چیزیں کنے متاثر تھی کنے اوہے کم کرݨ دی کوشش کیتی ہے؟ پب جی آئی ہے جنہاں پب جی کنوں متاثر تھی کے امریکہ دے وچ فائرنگ دے واقعات تھئن، ست ست اٹھ اٹھ بندے ہک ہک واقعے دے وچ انہیں بھن ݙتن۔ ایسی ٻال پب جی کوں ݙیہدا ہوں کنے متاثر تھی کنے ایں کیتس۔ انڈیا دے وچ کئی ایسے واقعات تھئن کہ ٻالیں اٹھی کنے گن چا کنے گھر دے وچ مارݨ شروع کر ݙتے، اماں کوں مار ݙتے نے، ابے کوں، بھراویں کوں مار ݙتے نے۔ فلمیں دے وچ ݙیکھ کنے فلانے ہیرو، فلانے بندے کوں ایں ماریا، ایں وی مار سڳیندے، اوہی اوہو عمل دہریندے رہ ڳن۔ ایسیاں خبراں آئن، تساں سݨیاں ہوسن، ساݙے ادارے سݨدے ہوسن۔ ہݨ تساں انسٹیگیٹ کریندے پیو کہیں جنریشن پوری کوں، انہیں کوں شہ ݙیندے پیو کہ اے وی طریقہ ہوندے وے۔ اغوا کریندن بندے، بندے کوں لکیندے، ولا بندے ایں تھیندن، بندے اوں تھیندن۔ ساݙی نوجوان نسل کوں اغوا کاری سکھاوݨ چاہندو کہ او سکھن اس قسم دا مسئلہ، انہیں رولے رپھڑیں دے وچ او وی پون؟ کیا انہیں دے مائنڈ کوں تحریک ݙیندے پیو؟ مطلب اے ٹھیک کم ہے، اینکوں چلݨا چاہیدا ہے۔ ہݨ ادارے انہیں کوں سݙ کے اے ڳالھ نہیں آہدے کہ بابا ٻالیں دے ذہن دے اتے اے چیز غلط اثر پئی سٹیندی ہے، تساں اے چیز بند کر ݙیو کم از کم۔ لیکن اے جیڑھا میں نا کاظم صاحب ہے نا، اے پیر صاحب دے پیو ہے، انہیں کنے کوئی تویز ہے، نہ اساݙے کہیں ادارے دی نظر ویندی ہے، نہ ہنیں دا اپݨا کوئی وݙا وݙیرا بزرگ سݙ کریں کوں آہدے، واہ با بس کر، اللہ دا نام ہن۔ اساݙے ادارے ہن نا جیڑھے، اے کھلا چیندے ہن، مریندے ہی ہن، ولا رکھدن چا۔ ہݨ اساں پاکستانی ہیسے نا، ناراض نہ تھیوے، کھلے دا ابھا پاسا گھندوں۔ اساں جیڑھے ویلے سݨی سݨوائی دے اتے یا کھلے دے کھڑکار دے اتے ݙر ویندوں، تاں ساکوں مستقل ݙرائی رکھو، نوٹس گھنو انہیں چیزیں دا۔ اے کوئی انٹرٹینمنٹ نہیں۔ ہݨ ویلا منڈا اے پرینک شرینک بݨاوݨ شروع کیتے ہن، انہیں دے پرینک ہی حد کنے ودھدے ویندے ہن۔ انہیں دے اپݨے ڳچی اچ پئے پرینک توں انہیں بس کیتی ہے۔ ادارے کہیں نہیں ونڄ کے انہیں کوں آکھیا، با اے کم نہ کرو، اے کم ٹھیک نہیں ہوندا۔ ہݨ اے ودھے تھیا، ایندی وی ڳچی اچ آپے کوں خداؤں کوئی ڳیڑ پووس تے اے سمجھے تے سمجھے، نہ تے اساکوں جیڑھا ہے اے چلائی پیا رہسی اے سودا۔ ہݨ 4 مہینے کنے ہک پرینک ویندا پئے، بس ویندا پئے تے ویندا پئے، او مکدا پتہ نہیں کݙاں پئے، اوندا انجام پتہ نہیں کیا تھیسی۔ اللہ کرے ٹھیک تھیوے، نہ تے خدا اے ڳالھیں ہن ٹھیک کائنا۔ میں سارے اداریاں کوں گزارش کریساں کہ اس قسم دا جیڑھا کنٹینٹ ہے نا، او نویں نسل کوں ٹھیک نہیں پیا کریندا۔ انہیں دے دماغ مزید آلودہ تھیوݨ کنے روکو، وقتی جیڑھا ہے ایسے لوگوں دے خلاف کارروائی کرو۔ اللہ پاک تساں سارے کوں خوش رکھے، شاد رہو، آباد رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے کل ملسوں کہیں بھی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔